Je d'abord la question 9. Donc, on considère les deux fonctions f, j définies sur R par, donc f de x est égal à ax au carré plus bx plus c, avec a appartenant à R aléatoire, bc appartenant à R carré. J de x égale f de x plus f' de x plus f seconde de x. Donc, on suppose que, quel que soit x appartenant à R, f de x supérieur strictement à 0. Donc, on montre que, donc, premièrement, que soit x appartenant à R, j de x supérieur strictement à 0, ou bien que soit x appartenant à R, j de x inférieur strictement à 0, ou que soit x appartenant à R, j de x égale 0, ou il existe x appartenant à R tel que j de x égale 0. Donc, je fouche j de x supérieur ou inférieur à 0 ou égal à 0 que soit x appartenant ou là تساوي 0 فقط لبعض les éléments ديال x. Donc اولا اش عندنا f de x égale ax au carré plus bx plus c. Donc عطاك ان f de x supérieur strictement à 0 quel que soit x appartenant à R. ياك دونك فاش كنقولو f de x supérieur à 0 que soit x appartenant à R ان f de x عبارة عن حدودية. f de x عبارة عن حدودية من الدرجة الثانية، وإلا كانت f ديال x supérieur strictement à 0 que soit x appartenant à R يعني مغاديش تبدل الإشارة ديالها. سافو دير أن المميز ديال هاد الحدودية من الدرجة الثانية دلتا ديالها اللي هو ب أس 2 ناقص 4 أس سي أصغر قطعا من الصفر. اف دو اكس تكون سيبيريور ستريكتومون زيرو، متبدلش الإشارة ومغاديش تساوي زيرو، دونك دلتا أصغر قطعا من الصفر. دونك ب أس 2 ناقص 4 أس سي أصغر قطعا من الصفر. اي شنو اخر غيكون عندنا؟ إشارة ديال هاد الحدودية هي إشارة أ. قلنا اف دو اكس سيبيريور ستريكتومون زيرو يعني أن أ غتكون تاهي سيبيريور ستريكتومون زيرو. دونك نمشيو دابا جي دو اكس، شوفو الإشارة ديالها. جي دو اكس هي اف دو اكس بلس اف بريم دو اكس donc plus f seconde de x donc qui est égal donc f de x sera ax au carré plus bx plus c. Pour f' de x شنو هي؟ راهي 2ax plus b. Donc pour f seconde de x راهي 2a donc plus 2a. donc هادي اش غادي تساوي لينا؟ دونك هنا تبقى لنا ax au carré بليس دونك إلا بغينا نعملو بإكس تبقى لنا b plus 2a donc plus b plus 2a facteur x plus دابا لو نومبر اللي يبقى لينا هو c plus b plus 2a donc تبقى لنا c plus b plus 2a هو الحد الثالث ديالنا. دونك هنا لي كويفيسيون هو a b plus 2a c plus b plus 2a. دونك هنا باش نعرفو لو سين ديال جي دو اكس، حيت جي دو اكس هي حدودية من الدرجة الثانية، يعني باش نعرفو الإشارة ديالها خصنا نحسبو المميز ديالها يعني دلتا ديالها. دونك في الأول ديال اف دلتا ديال اف سميناها دلتا، أولا نديرو ليه دلتا ديال اف، دونك هذا نسميوه دلتا ديال جي. دونك دلتا ديال لا فونكسيون جي هي b plus 2a au carré moins 4 multiplié par c plus b plus 2a multiplié par a, donc qui est égal donc b au carré plus
2 fois 2, 4AB, plus 4A au carré. Donc, moins 4, donc CA, donc moins 4, donc BA, donc moins 4 fois 2 اللي هي 8, donc A au carré. دونك نزيدو نبسطو هاد الكتابة. دونك هنا عندنا بي أس 2، دونك 4 أ بي ناقص 4 أ بي غتمشي، دونك 4 أس 2 ناقص 8 أ أس 2 تبقالنا هي ناقص، دونك هنا 4 أس أ أس 2، دونك هنا تبقى ناقص 4 أ سي، دونك كي تيغال، دونك قلنا بي أو كاري ناقص 4 أ سي راه هي هاديك دلتا اف ديك كنا لقينا هنا فوق، دونك ناقص 4 أ أس 2. دونك دلتا اف كيفاش لقيناها؟ دلتا اف كنا لقيناها أصغر من الصفر، عندك أ أس 2 أكبر من الصفر، إذا ناقص 4 أ أس 2 تكون أصغر من الصفر، وبالتالي دلتا اف ناقص 4 أس 2 كاملة أصغر من الصفر. إذا دلتا جي أصغر من الصفر، إذا إشارة الحدودية جي، دونك إذا إشارة جي ديال إكس هي الإشارة ديال من هي إشارة ديال الكويفيسيون الأول، دونك هي إشارة أ، دونك أ كي دايرة، دونك احنا شفنا أن بوزيتيف الفوق، قلنا دلتا اف أصغر قطعة من الصفر و أ أكبر قطعة من الصفر، وبالتالي نقولو أن جي ديال إكس أكبر قطعة من الصفر مهما يكن إكس ينتمي ل R، بالتالي الجواب الصحيح هو الجواب الأول. دونك شوف دابا لا كيسيون 10، دونك قالك سوا أوميغا أبارتون أ سي تيل كو، دونك المعيار ديال أوميغا هو جذر مربع 2، دونك أون نوت ألفا et bêta, dissolution de l'équation z au carré plus i oméga plus i oméga bar facteur z moins 2i égale 0. Donc on a معيار ديال ألفا بلس معيار ديال بيتا هو 2، دونك موديل ديال ألفا بلس موديل دو بيتا هو راسين 2 أولا 3 راسين 2 أولا 2 راسين 2. دونك هادي صعيبة بعض الشيء في البرهان، من أجل هذا غنعطيو الأوميغا واحد القيمة بحيث المعيار ديالها هو جذر مربع 2، دونك ونجربو فين هو الجواب اللي غيكون صحيح. دونك سي أوميغا إيكال 1 بلس إي، ألوغ المعيار ديال أوميغا هو جذر مربع 1 زائد 1 اللي هي 2، دونك كيحقق لينا الشرط اللي عطيناه. دونك دابا غنمشيو ليكواسيون اللي عطينا اللي هي زد او كاري بلس اي فاكتور اوميغا بلس اوميغا بار زد موان 2 زي. دونك نعوضو اوميغا في هاد المعادلة هادي، دونك شاش عطينا زد او كاري بلس اي فاكتور دبليو اللي هي 1 بلس اي بلس اي اوميغا بار اللي هي 1 موان اي، دونك 1 موان اي، دونك تو فاكتور زد موان 2 زي. دونك هادشي غيساوي لينا زائد أس 2 زائد إي عميل واحد زائد إي زائد إي ناقص إي أس 2 اللي هي زائد 1 زائد ناقص 2 إي. دونك هادشي غيساوي لينا زائد أس 2
زائد إي عامل ناقص بقى لنا 2 زائد 2 إي. دونك ناقص عفوا زائد ناقص 2 إي. دونك هادشي كامل غيساوي 0 على حساب المعادلة. دونك هادي نكملوها في النشر. غتبقى عندنا إي زائد أس 2 زائد دونك تبقى لنا 2 زي. دونك إي فوا 2 زي راهي موان 2. دونك زاد موان 2 زي. دونك هادشي غيساوي لنا 0. كنا درنا دابا دالتا نلقاو هي 2 زي موان 2. دونك جو أو كاري موان 4 فوا موان 2 زي. دونك فوا موان فوا 1. دونك كيتيكال دونك 2 زي أو كاري راهي موان 4. بقى عندنا 2 فوا 2 فوا 2 هي 8. دونك تبقى عندنا موان 8 إي. 2 أو كاري هي 4. دونك تبقى عندنا موان 4 فوا موان 2 اللي هي بليس 8. دونك مشينا موان 4 مع 4 مشينا مع 8 مع 8 تبقى لنا 0. دونك دالتا كتساوي 0. إذن المعادلة عندها حلين متساويين ألفا و بيتا اللي كيساويو لينا موان بي سور 12. دونك موان بي سور 12. دونك هنا تبقى عندنا موان 2 هي 2 سور 2 هي 1. دونك موان 2 زي سور 2 راهي موان إي. دونك بالنسبة لي ريبونس اللي عطانا اش عطانا معيار ديال ألفا زائد معيار ديال بيتا هو 2 ولا جذر 2 ولا 3 جذر 2 أولا 2 جذر 2. دونك هنا لقينا أن ألفا و بيتا كيساوي بجوج و1 ناقص إي. دونك معيار ديال ألفا راه هو المعيار ديال بيتا راه هو جذر مربع 2. دونك هنا بالنسبة لألفا و بيتا ماشي ديما كيتساويو، غير في هاد الحالة فاش خدينا أوميغا كتساوي 1 زائد إي. دونك ماشي المعنى ديالهم أنهم غيتساويو لنا ديما. دونك هنا لقينا ألفا و بيتا المعيار ديالهم هو جذر 2. إذا المعيار ديال ألفا زائد المعيار ديال بيتا هو 2 جذر مربع 2. بالتالي الجواب الصحيح هو الجواب الرابع. نمشيو دابا لا كيسيون 11. دونك قالك on pose pour tout réel x f de x égale 2x moins la partie entière de x. Donc l'intégrale de moins 1 jusqu'à 2 de f de x dx est égale donc soit moins 2 soit moins 1 soit 0 soit 2. Donc هنا اش عندنا f de x راهي 2x moins la partie entière du x. Donc l'intégrale de moins 1 jusqu'à 2 de f de x, il y a l'intégrale de moins 1 jusqu'à 2 de 2x moins l'intégrale de moins 1 jusqu'à 2 de la partie entière du x. Donc on a dx à fond dx dx. Donc qui est égal l'intégrale de moins 1 jusqu'à 2 donc 2x dx moins. دونك هنا بالنسبة لا بارتي اونتيير دو اكس خصنا نقسمو هاد الانترفال 3 انترفال بلا غولاسيون دو شارل. دونك هي الانتغرال من موان 1 0 بارتي اونتيير دو اكس دي اكس بليس الانتغرال من 0 1 بارتي اونتيير دو اكس دي اكس بليس الانتغرال دو 1 2 de la partie entière du x de x. Donc qui est égal qu'on a 2 qu'on a x au carré sur 2 moins 1 jusqu'à 2 9 2 moins 2 donc moins donc l'intégrale moins 1 jusqu'à 0 de la partie entière du x dx راهي moins 1. Donc هو l'intégrale moins 1 0 ديال moins 1 dx. Donc
pour l'intégrale de 0 jusqu'à 1 de la partie entière de x dx هي la partie entière de 0 jusqu'à 1 donc ديال 0 dx. l'intégrale من 1 à 2 de la partie entière du x donc ناخدو القيمة الصغيرة في l'intervalle 1 2 اللي هي 1. donc ديما في partie entière ناخدو أصغر قيمة في l'intervalle ديال l'intégrale ديال donc qui est égal donc on a 2 au carré moins 1 au carré il y a 4 moins il y a 3 donc moins l'intégrale de moins 1 0 de moins 1 donc تكون عندنا راهي moins x moins 1 0 plus donc on a l'intégrale de 0 هي 0 plus l'intégrale de 1 de 1 راهي x 1 donc qui est égal 3 moins donc on a entre moins x entre moins 1 et 0 donc on a تعطينا 0 donc moins x راهي plus x donc باش نعاودوها في moins 1 تعطينا donc moins 1 donc on a plus 0 on a x entre 2 et 1 donc il y a 2 moins 1 il y a plus 1 donc il y a 3 moins 0 il y a 3 donc الإجابة من هادو صحيحة donc هادو بثلاثة خاطئين الإجابة الصحيحة هي 3. شو دابا la question 12 que la valeur de l'intégrale de e jusqu'à e au carré dx sur x ln de x puissance 3 est égal à donc soit 1 demi ou bien 3 sur 8 ou bien moins 3 sur 8. L'intégrale de e jusqu'à e au carré dx sur x ln de x puissance 3 donc qui est égal donc هنا إلا لاحظتي راه عندنا 1 sur x عندنا ln de x كنعرفو أن 1 sur x راهي ln prime de x donc كتولي هي l'intégrale de e jusqu'à e au carré donc 1 sur x راهي ln prime de x donc ln de x puissance 3 راهي ln de x puissance moins 3 غتولي donc dx donc هنا تولي هي l'intégrale jusqu'à e au carré donc عفوا هنا هي الأصلية ديال ln prime de x ln x puissance moins 3 donc تولي هي ln de x puissance moins 3 plus 1 اللي هي moins 2 donc sur moins 3 plus 1 اللي هي moins 2 donc e au carré e donc هادشي غيساوي لينا donc خرجو moins 1 demi donc تبقى لينا هي 1 sur ln de x au carré donc e égal moins 1 demi donc دابا نعاودو donc تولي هي 1 sur ln e au carré donc au carré moins 1 sur ln de e donc au carré donc qui est égal moins 1 demi donc 1 sur donc ln e au carré donc il y a 2 ln e au carré moins 1 donc ln e راهي 1 donc 1 2 donc تبقى هادي هي 1 على 2 ln e 2 هي 1 على 2 أس 2 اللي هي 4 كنا عفوا ناقص 1 على 2 دونك ناقص 1 دونك اللي تساوي ناقص 1 على 2 مضروبة في 1 على 4 ناقص 1 اللي هي ناقص 3 على 4 دونك تبقى لنا هي 3 على 8. بالتالي الجواب الصحيح هو الجواب الثالث.